لكن مثلا مازون مساء الخير فلاون مرحبا يسون غير نوفا كينا بالدما دي نوفا كاين بوستاكين غاد نمسلاي غاف لاريو يقدم وسخاموين على فني نجمع ناس الحد يقعدن سخاموين على فني مسلاي فطاس تمثال معنا سنة في لاسنت نمسلاي ساكين تمزور في لاريو يكسود من الفايدة بوكا طارنسي الكورونا فيروس. اما ذي حريفين مشطاح اما تيكوبانيين ثيم قرانيين دوامي كيراقب بنت غير زدات تاونيت تمثال تيسنات القانون اللي قبل وسخاموين على فن ويقس حبيبرنا في الطبة يفرمديين داك اللي خدامين السبيطارات في كذلك تعدين في اللسن من القانون جديد وين جهد نطاس الاختيات داينا فيها اد مسلا دي نوفينا بوساكي لكن سين كنا الحرمة ذي تزورا ماس كامل خفاش نتا دم وسنا وذي لومون تمثال كل ارزاق. مرحبا بك ماس خفاش. مرحبا سي نور الدين ومرحبا كل الزول وإذا غادي تتابع كاكين الثول تاكي بوساكي. تنميرت وين كينا ويسين نتا ذا سلماد القانون دي سداويت الجزائر ثمنا تمس موسى بودهان. مرحبا بك مس بودهان. مرحبا بك استاذ نور الدين، اشك ذي بارك ذيك رب العالمين. السلام في لك ذا مقران، السلام في يداني ترى عندي نغو كل السلام في كل خفاش كمال. وان شاء الله كواس السادة مقران لان يدان كل مرادي توجه رب العالمين الساد عرفه تيشو غادي رفض رب العالمين في هذا الوباء هذا الكارثة هذه الكورونا. وبالمناسبة عيد سعيد مبارك لك وللاستاذ خفاش ولكل يداني كل اللي طرا عندي غادي القناة الرابعة، وتحية مرة اخرى للجميع داخل الوطن وخارج الوطن. تنمية يعطيك الصحة ماس بودان تزور دي مازكا ان شاء الله الجمعة هذا العيد تاع مقرنت نسلم العيد مربوحتي ياك وكذا دي سوالين ياك زايرين دي سلمان اندملا. الفدو هي استمثالت ثمزوروت زعما خاموين على فنا شحال كي ترامي اكسادا مطاس لاريوي وكان تقابل تسوع تاكي الكورونا فيروس دي الجماع يقعدن مسلاي بالدما فمي كرا يعاون وكذا ينطرن سي الكورونا فيروس تزرم بلي كتادمسا تسبك السبا يمي قريب تحبس الخدمة ديك راه كان كحرشني مازال لو كان خدمن يعني شحال يخدم لا معنى الكورونا فيروس يحبس اذا مثلا وكذلك تساوى سي طاكسيين ساولات وسيوض يحفافن وكذا كيخدم منك حريش البنية دي ماسوين ويا ذاك النظام دي حرفين يمشطح اسقاموين رافن تسمي يدمي لاريوس وزلنسن ذي كوبانيين تيمقرانين يدم الراي وكني هذه حبسي العظيم وتخلي سنتارة تفزار سنت دا سوخار سنتي سوخار اما كن داغن يفكا يعني لامر البنكاتي وكان دعاون تي كوبانيين كي وكان دعاون تدرفدنت ايمان سنت بيديك يعني يحرفين مشتاح اسقام وين غلفن يزمس دراي وكني سكرب وين يعني يقنطرن وكذا كي دي حرفين كي دي دفدرا السكن افتوزين 3 كورن كل يوم سكن المعاونه 3 مليون السنتيم يكون اكور يعني في 3 وكورن 9 مليون. لاريو كي الروياض يعني يقدم مسخامون على فرنك وحيش الارزاق المسا عندنا مثلا دي القراية تم زورو تم خفاش في لاريو كي يقدم مسخامون على فن. نعم لاريو كي نقورا يطف سقامون على فن تسمية تزوارا قمين قفدا الهلاكاكي الكورونا اللي ثمورتنا يكاد سي ثمورا نظن ثاني ينتشر كل دي الدنيا مرة. لاريو تود من كرا لاريو دي مارس ني عدان ياكا كان يقفدا محسوب يلحون المرضى كي لحو ثمورتنا تزوارا كي غا تسولات السيوض حبسنا الكل اما تسولات الكيران تسولات الطاكسيين تيكبونا يخدم ترى وكذا تسولات الصواضني خدامنا الخدامين وزمانا رحنا الخدمة ذا شني جان اكل يحرش انتدامسا حبسن سي ثالث سي نصفا مارس عدان على الساقي نقلا زما دينا 4 شهور ياكي تدمسات مورثنا كاين دنيا تن تسفيك وتحركارا ماشي لا ثمورثنا عطاس تمورا اكون دي حوزان الكورونا ياكي. لاريو كتواد من ثاكراياكي الدور ثاكي ثعنا بعدا وقاد يكسعان كاكي الخدامية زما دينيا. الحرفيين ويخدم l'artisanat وقاعد يخدم التجار تسمى كثير يوث ثاكني ولا تسيحونا غلقت تيحونا كاكي ال commerce وخدمنا حاشا اين يعنان اين تحويجين يسوفر boucher دواوي pharmacien وكاع خاطر نلقى تسويع ثندا الى نقابل ثمور تتقابل تزوارا ام كاس حبيبر في مزداغ باش تنطرينا الهلاكي وثين صدورو يارا وتسنين لا قاس نتاوض الموكل صوضنا رخام نسن كاكي تسولات نشفاد كاكي لا تكبوناي ومع الملازق سنا تجميل خاطر عاوننا طاس دغا كاكي ثيواشولين يكتواخصن عندها فكان كاكي المعاونات باش كني الجزائريين اكني فويلي وتسيلينا لا تصدرون خرصهم ذي الحوايج تحويجين كلاس الريو كيك سوادمان المعاونه المدينة المعاونه كيسمي بخاطر تواضرون ماشي خاطر الدولة كي خدمت كتمورا نظام تعاون اكن تزمر باش كني اك تسنقص تاعكم تاك تسنقص فين كني يتولفض تخدم الطيد تكشم تدريم تدير ال chiffre d'affaires مي تحبسوا تخدم دارا الدولة ذا الواجب فلاس ذا الواجب الدولة تخدم ما تخمم الكلية خاطر يحيرا فينا كين خاصك les métiers مشطح شو كان ذي ثمتي ذي la société سعان تيواشولين تقابلنا شو تحويجين ذا نشتان جان باش طلبنا راه وتسيلا فلاس المضرة ودغليا فلاس كاكي سمي la pauvreté وسعنا راه سوا قابلنا ما تصح الحوايج دايرين صحارى كلاس ذي تحويجين كلاس ذا نشتان جان يمضبرن الدولة يوكن اثنعاونن 3 شهور يوكن ثاقي المعاونه تمزواروث ان شاء الله الكورونا ياكي غادي لونات كسن ما تكمل ذا عندنا ذي المعاونه انو غاس تفاصيل هو شنو ماس بودان يعني المعاونه كي تفكا الدولة يحير في مشطاح الفدرا دي طاكسيين حفافن وكذا كيخدم دي البني دي ماسوتين وياض ديال الوطن حفسن سكدينا ماس خفاش سيتنا صال مغرس وخدمنا راه دولة الهادي يسر تنتج راه خاطر وسعنا راه مصروف وسعنا راه صوردي تعاوني نزمر دي يعني خاصو لما 3 ملايين معنا دين يقرهاني وكنا ذرف منسن. نعم هي في الحق 3 مليون يعني وليش هذا الحاجة تمقراط يعني ولكن بما خير نولاش. خير نولاش وزيد بزيادة يعني الدولة وليش تمسؤول في شيء عن الكورونا وتي تربي مرحبا يس اذن يعني من باب التضامن من باب التكافل من باب ترسيخ المبادئ التكافل الاجتماعي وغيره بالك الدولة تسمى قال يذني لأنه الخديم وكذا أن نعفس الضرائب وتسلك إن يذني لأنه الخدم نشا وكذا أن نعاون 3 مليون لمدة ثلاثة وقورن. نعم 3 موران 3 شهر في انتظار رب العالمين ان شاء الله هذه يرفع في الشيء وإذا هذا روحنا نخدم ودون الاموال سلع نسن وليش المعاونات ايا كان ولو المعاونات نتاع المؤسسة الدولة قرا يعني معليش مبدئيا صحيح ربما الحاجة التقليد ولكن خير نعم القرض خير ولاش وباش اذا المناسبة العيد ان شاء الله هذه اذا عيد وكل الصحة لهنا تيشو غادر في ديما نسن ديما يعني خير ولاش مرة اخرى خير ولاش ورب ان شاء الله هذه كثر اصحاب الخير واصحاب الاموال وكذا هذا انتبهني يثمسن يسمسني لان الغرس نشا طول خاطر لاني لان الغرس نشا فهذا هو رانا في نشين دي الاسرة المسلمة الله نشين المؤمنين ولازم ان نعاون وكذا ورب هذه هكا تاكيد يمدي مسالة مسبود هنا في المعاونه عندك يا خاطر نكوني الدولة نغتي دودا يعني الجمهورية la République سا مكي نقارن l'aspect social ني خاطر نكوني الدولة تي le caractère يعني social الدولة تزيد فكي يبيد الحالة دلهو سي مزداغينس ياك تيسوعين اما مثلا يعني ما الا الربح ذا مقران اما ذي السواعة النطيقه متى كيما خفاش. نعم اكيد زوال ديكس الدولة تمورثنا ساعة ايناث. كيسقارن un devoir تخدم في الواجب فلاس ولكن تعاوني مزدا وين هكا دي السواعين الشدة السواعين الضيق هكا بعدا دي السواع ثمثاكي خاطر قلاغ كيوث نشدا الشدة نصحى la crise sanitaire ورنو يزد la crise économique، la crise financière ولا تدريم خصوص خاطر زعما ديني ولا الحالة تدام تمورتنا تنقوقل. اطاس يا واحد السنين ياكي. انا غلا منزو يناد دي ما كان يقمنا لكن مولانا الارزاق ال syndicat وين يناد بلي الحالة غتسان تنطر وتوعر سواطاس يعني نسيت. نعم، ثورا كوني كي سي موسناون نزران توالي كي لو شايرات نغ les indicateurs macroéconomiques تمورتنا نتوالي بلي كان تذريم يستخدم الدولة خاطر نعدد ديك التسويعين زمان عندها طاس تدريم في ديك شمن سوق حريش البترول اسميك سوا البترول 120 دولارا ذا شنيك جان الحكومات تعاون مزداغ les subventions المعاونات الكلية وكذا يخصن ثغريد الشدايقين خاصة كنيا ثمورث تخص تدريمت شو كان الدولة قد تدبر خاطر تدريم ثاقي خاص ولا شيت الى قد تدرضل غاد في التاويلينس. ومزدا غير قد عايشن. الى قد عايشن يمزدا ثاقي الواجب في ثورا كبانيث نغ حرفي زمان يخدم ولا زعما ديني صنع تجميل مقورني les artisans خدمن ولا ذي السواع ثاقي الهلاكاكي الكورونا عندها تسمكتا كان وقاعد يخدم machines الخياطة خدمن ولا تكون ميناكي غطاس يدعاونن كاكي من كل ولاية الا فكان داكاكي غفوذ وكن هذا مدن تيكون مامين لا تيكادي زنزن لا تولا تيجمويا خلات تجمويا كاكي les associations يدي جمعنا كاكي تيكون مامين لو عندها تفرقن كاكي باطل يمزا خاطر نحوجت اين يعني المعاونه ثاكي تخدم دولة كدنيا كني فويلي الا لو كان ونسعى الاحصائيات ونسعى les informations. قال اكيد في من بعد ما تفران يربح. من بعد خاطر سيني غير مسبودهان ما سخفاش يمسلاي دينا دا خاطر حير فينا كي نصح وخدمنا راه بصح لا وكاد خاص ولا ما وسعنا راه تساوي لا الى الهلاك كي الكورونا ما نخدم وعاوننا ما استكمامين نفس الروتين ونفس تقولي يعني الجمعيات ولا تنتي خدمت تامور نسنت فيا الدولة تريس التجميل والواجبه في الدولة تزيد خاطر سا يعني الدولة الاجتماعية يمكن يعني اتعاون امزداغينس دي الحالة امتك. نعم، الدولة تقار دولة اجتماعية في إطار المبادئ العامة للإسلام وما إلى ذلك، كان موجودة حتى في بيان أول نوفمبر وتكرس دساتير كل من 63 إلى 76 إلى 89 إلى 96 إلى 2016 إلى حتى في الدستور الى نقطر. الصنفار مشروع. مشروع التعديل الدستوري. فاذا الشيء وليش غريب في الجزائر انها الاعمال الخيرية والاعمال الاجتماعية والاعمال الانسانية تقول قداما يعني المؤسسات النقد للشعب النقد كل التضامن وكذا. واذا الى ثلاث المهنيين والحرفيين وكذا نحيوهم من هذا المنبر هذا كما نحيو طبعا نقارن الجيش الابيض بالاطباء، بالممرضين، بالاداريين، بكل. وايضا يذاني لان الامن، الدرك، ذي الشرطه، يذاني لك بدن ذي الظروف هاي اللي صعب خير لا خير لا في الجزائر، مش غير في الجزائر، في الجناس وكل في الدول وكل. ونقار يعني انا التضامن او التعاون او التنسيق او التكامل جرن المؤسسات الدولة وعلى راسها رئيس الجمهوريه. في الحقيقة انت قلاني وش التعليمات، انت قلاني بد سيمي ديوسان يبد في الامور يا اخي الزريم مكشق حرص باش نقص الخسائر قد ما نقدر ذي الكورونا في الاموال، في الارواح، في الممتلكات، في الخسائر وغيرها. اذا قرا يعني في الحقيقة يستاهل كل الخير. وبدن وقوم اكثر من الواجب نسن، يعطيهم الصحه. ساهما انك تقار ذي الكمامة ذي ذي سن لانسارة فسن نيطوياني فسن سي الجراثيم، الميكروبات وكذا اللي لا نتوين المشكلة الكورونا وامور اخرى، حملات تطوعيه، الجمعيات، كذا. الحمد لله، يعني العمل ذا مقران قومنيس يايني لان فلاسن، سواء حرفيين ولا التجار الصغار ولا حتى كثير من المؤسسات. حنشي ونتابع شغرس ساهم سي سردان، ساهم سي الماكل، ساهم في سي الدين اللي تكزيس الخبز سير سي زواغروم سي كذا سي كلشي، بارك الله فيك. اي القوافل الكيمواد دي مقران وغير نغلى الكثير ولا البليده غلا كذا، يعني وفي الكثير من المناطق نورثنا وسين تي عنابه وسين سي الواد وسين تي، يعني المهم كل ولاية تقريبا، كل ولاية الجزائر في المعوني. وثاني يعني في الحقيقة ثاني تستاهل باب الناس تشجع وهذه تنوهيس وهذه تثلاي في الناس، لانه ترني دي الجزائر وتمتان التعاون والتكافل. تنمية دوار تورا مس خفاش لينا ميكي كساغاور، يعني استمنت اف الحسابات تورا ذروارا دي السويدين يدرا شحال ومن بعد شحال دي سقامي الدولة، باسكو زرا سلوين تيودا يناد باللي غير تورا لان قريب 60 مليار دولار دي الخزينة الدولة يناد انا عرض وكان نسحبيفار في صور دينا كاين لا معنى وتسوري مزدغ ما الا نحواج الى قد نسوفا غاد نسوفا شحال هذا دي سقام الدولة وكذا كلمة هناك خاطر ونزرارة ما كدناكشي دي تزوارة ونزرارة شحال يقلن خاطر لقاتي دنيني لو كذا ودي في الناري منسن ودي هاك القانون ديكلاراني ماري نسن وكذلك خدم يعني برا نقرا برا القانون معناه الدولات وتزرارة وسعنا راه لوجيستنا وكذلك قلنا كان نطار نصوطاس وكل خاطر وكاينين كاين كان اللي خدمة غادر في اكثر من 30 مليون وكاينين ياكين دروس من مقول الحال ياكين وكل شيء نرنا وما يعني صورة ما يعني تكوني تاكين الكورونا دي خلي حتى ما كان في الجزائر المصروف كلاس يدرى على حسابي كاين شحال قلنا خاطر الحساب تونسيفن ولاش. نعم الحساب تونسيفن سي نور الدين تزوارا كيدير الحسابات تاكي لي ستاتيستيك اللي قادرين الغلطة زعما دينيغ كاد سين الجهات الدولة شحال ياكي العوما عدان نكون هكا كي مسناون نقار الخدمة ياكي نغ التجارة نغ الصنعة نغ الحرفة يكسو خدمن برا القانون مقارنة فورمال ويسعى الفايدة ما إذا مسان تمور ما يوجد تستخدم. والمسلات ما شفت النوفاني قاعدنا فشحال مليار دولار يقلال دي السوق كي الحو يفوس الدولة يفوس البنكه يفوس ناس نشتاقيك جان ثورا الحكومة كيف غانا تعاون وكذا كي حرفينا كي التجار كي زعما ديال الطاكسين لو كاد ساعة طاكسي يخدم تيكون يخدم على قرص هدينا كاين لا هذا فرودرناج لو كان يخدم سكواغ خدم لي ديكلاراسيون تزوارا هذا السفيدين لا سيكوريتي سوسيال السفيدين سوينات وميد بضا كي غا تسواع ثاكي ثلاث سفن السواع ثاكي خاطر ثورة الدولة تعاون ونيك ديكلارين وكذا سقسينو يعني وكذيك خدمن وكذيك خدمن كواغط وخدمن وبريد من القانون خاطر كاين باش يدفك على قد تزرع بليك اللي تخدمض وتحبسو ماشي كحاجة وكذيك ساعة طاكسي نكساون غاشي لا وكاد داغ ني ماسوت لا الحاج لا ني مانوفر وكذيك خدمنا يخدم سنهار وكذا يخدم سنهار ريمانسن لا وكذيك كان دي لا كاسنوس ني ثاني وكان ني فانن وكان ني سان ذات الجيدان دولة هاد السفايدين بصح هو كان خدمنا ريمانسن ورسعنا كان ورسعنا طمان العمل راسيورونس ورسعنا يعني انسي الرض منين منسن وكذا كي عندي اثنين راهي نطرنا طاس نطرنا خاطر لانه غادي كي توكاد يتعاون الدولة كاكي وكان ثاني فان المعاونه تيك لان تخدمين شو كان المعاونه كي ثغليد يوجد يقلنا نقدشن يقلنا نخدمن ساعة خدامن خدمن في الكواغض تبض السوايع في الكورونا تحبسيثن. وما ولاد الحكومة تقرا خدمة خاطر وقاذن خاطر كنا خدمة هذه انتظار اكثر خاطر الى قن des protocoles هذا حذر ثيكومامين خمنات الى قن تسولات مقرانن. الحكومة تدمر الراي عندها اخيراس تحبس كوبوناي ولا اذن طرا شو كان احبس. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العظيم. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه اللهم مقاما محمودا الذي وعدته. ساكينيا تكبونا يا ما تسامش ما تسام قرات مذوني خدمنا كي ريمانيس الا قال محسوبة تروح تسوع كي غتكمل خاطر ما تكمل كي حتى سينطرنا ما دوكا ديك ذي حرفيين نغ ذي معمل الارزاق تمشطح نغ قراني نغ الدولة ودنسك تدريم غاد تسميك تيا ثورة ذي 4 شهور كي 5 شهور ولاش الخدمة ولاش ال chiffre d'affaires ولاش تفزار ديك شمان خاطر تفزار تكشم الدولة في كومبانيتهم قرار نجي اسند مسالين بعد ذي لهنا. غور كدوار غير رماس بودهان نمسد فيك لو كذيك خدمنا يعني القانون ساعة الكواغط يعني تجار شرعيين كنقارن لو كذيك خدمنا برا القانون وساعنا ركا اشو يد راضي السواع تاع ثورة كنت قانون ولقا ثورة نزمرن يعني وكذا كي غاد روحن ديكلاريني منسن هاتي وكنا تعاون الدولة اشو تقار القانون الذي تمسلتك. شوف، قبل هذا ثلاث في القانون ماذا بيا ثلاث في الحاجة تراعي غديش تبع حلا الاقتصاد لان تذلي الكواليس ان الاستاذ خفاش بلي الاقتصاد الموازي اللي مش شرعي، يعني اللي يخدم في الظلام، ما يخلص لا الضرائب لا كذا. يتفاغ في الدوله. ايوا، يرقص رقابه الدوله. يقارن الخبراء ويقارن الاستاذ، 50% c'est الاقتصاد الرسمي. معنى ذلك يعني ازقن قران واللي يخضعش لا يضرب ولا رقابه ولا كذا. اذا هي في الحقيقة نشين الحل واللي سيلش على الحل نسن باش ندمج ولا ندير الاقتصاد الرسمي. وليش انا يلزمها ان نسوى الوضعية نسن سقلي سقلي بالعقل ولا دامجن وهذا تكون غرس قليل القاعدة ماليه التصحيح هذا ولا انا تسلاك ميوذان خضعني، ولكن هنا الضرائب. اذا المسالة باش ندمج مباشرة تيش ندفعث ولا تنجمش سقلي سقلي بدرجة ولا تشتو تحت الرقابة الخبير النغ. على كل حال هذه ثاي تيشت. الحاجة الثانية اللي خصها هذو ثلاث فلاس صندوق ضبط الموارد المالية او الصندوق الاحتياطي. ثنيت باللي 60 مليار، ربما اقل ومانيش عارف، الاستاذ ياكد لنا. ما صعب نجي تبوني دينا باللي كارتورا لان 60 مليار. صحيح. بصح انا نصح يعني الوزير الطاقة دينا باللي كارتا كارون وسكوس خاطر هذا نقص مازال 10 مليار من الدولار. سيدي نتا يعني هذه صوب هذا 50 44 مليار. امين امين. قرا صحيح امقران مورث، يعني رئيس الجمهورية ينات عظمه اللسان نسينا بلي نشين جار نصحث ما قد ما نخسر ما عندناش مشكل، يعني وين لا بلي غنجم وغنتكفل وكذا. وين ذو ثلاين رجل اقتصاد، هذا السيد عبد المجيد تبون رجل اقتصاد، راهو متخرج نظن في التخصص المالية والمحاسبه وفرع من فروع الاقتصاد. اذا يسن متى غادي ثلاين ويسن متى والانشين اولا. على كل حال يستفرح يذان باش تستقر باش كذا باش يلتقوا هذا خاطر الحال تسهيل يعني. لكن يلزم نتعولش خير الله في المبلغ الا غير غادي الاحتياط وكذا ونقارب اللي كذا ونجم يعني. وعلى هذيك في الاول بعد في الاول المداخلة ينوني هاك ان شاء الله هذه يرفع في الله رب العالمين هذا باش نقول لك الحل. هذيك ربي في نعم. كي غير سواتني. يعطيك الصحة. ولا غير الحياة العادية الطبيعيه، وذولا اذا هذا نشطن حد التجارة، حد الماليه، حد العلاقات الخارجيه، حد كلكم كنيس. كل حدكم كنيس. بارك الله فيك، وان شاء الله ربي يدير الخير. مصطفى شاد ورا قبل خاطر جاتك بنين تيمقرانين خاطر واحد سنتي كان ديمقرانين نبدو تزورا في كذا كي نقارن معاونة كاين الدوله. نور الدين، اذا سمحت الله يرضى عليك، خاطر توغل حاجة مهمة ثاني في موازاه هذا العمل اللي تقوم به الدولة بصفة عامه. نمشي نطرع باللي اركاز الضرائب يلزم هذا وين خاطر تقطعيت سلطان مقران عندي برا وتعدين شا وياني الحقوق الدولة والحقوق للمواطنين كذلك. المشاريع ادوان الخزينه. يعطيك الصحه، ونتمنى ان شاء الله. ان شاء الله ان شاء الله. مساده في كذا كذا المعاونه ثني الدولة الحسابات تنصيفا ثلاثة تمثال النظام ام كان راهو يظن وكذا كي يخدم القانون يعني الكواض السن اندرجة من سن من ميراث في كنيسة صوردينا كي مسبود هانيناك ان شاء الله هذا من سلايد مزرا يعني عطلي دي تيرين ديال البنكات ديال البوسطات نتمورتنا وسنة كيلو هذا نفهمزو يخدم الجماعة كيركو دينا غرافن سواء في تمثال كاين البوسطات عندهم شي صوردين ومن بعد سدن تنتسقامو تيار البنكات لا البوسطات نتمورتنا من مارس نغني صوردين ومشى راه خدمن خاطر وغورا كاين البنكات نتمورت الناغد ومشى راه تسوفا عندي صوردين سميتو la liquidité، يعني السيولة كنقارن الماليه ماشي وكن وكذا كاين خاطر عندو سلوان تيودا سوا مارس افريل ماكو جوان، يعني ستصفى مارس تورا. امشي زمرني وكان وكذا كي هذا وضني صور دينسن الرسيمه ولا داك نسن اروكا دي يوكلالن ديال الوقت مزيان. الوقت مزيان ثورا الدنيا خاطر ونسعى منظمة انا un dispositif خلاق السويعة عندها لا نتسولي تفرارن l'informatisation وكا تزوارا قميد يفغ المحسوب الهضرة ياكي ونصيف صغور رئيس الجمهورية الى الوقت باش كني غادي يلي le recensement على كل وكادي يخدم سوفريد القانون هذا جردني ما نسن الكواغض ومن بعد زدني من كل ولاية من كل دايرة سعنا كاكي les cellules عندها زمرنا تجمعنا كل المعلومات بوكادي خدمة. اسمحي كان خاطر لو كادو الشمنا راه syndicat خاطر même قلتي ديك ولا حيره فينا كنت تجاري زايرين ماشي كشمنا دينا. يرفع. يدرا خدم يعني في الساس بوين قلنا CNRC centrale نو registre commerce نا خدمنا. ذايا خاطر لا نسين الصناف لان التجارة كل ولاية. لان الا الصنف مزوارو وقاعد يخدم البطاقة la carte artisan بطاقة l'artisan وكاكي لا الغرفة ثلاث خامس الحرفات وفوس les chambres de l'artisanat des métiers نثنيك سعان خاطر نهني سعان وكذا الصنف مزوار سعان les listes غرسن سعان les registres ال numéro كذا نثني كل ولاية ساعة 50 ساعة la chambre l'artisanat روحنا تسجلي مانسن ومن بعد المسؤولين قلنا فوق الرون تخاميناكي ولا المسؤول ذي الولاية ذوين يمثلن الوزير الصناعة التقليدية الحرفة والصناعة التقليدية voilà الحرفة التقليديين وكذ تمريث المسؤول الولاية وكذ المسؤول الغرفان وهنا يخدم منها وقال لك خدم le registre de commerce خاطر هكا. اسمحي كم تمثال في تمريث تاع ناس تمثال تاكل معاونا وكذا كيخدم les agences de voyage وكذا كيخدم يعني وكذا كيسول ليه les guides تاع ناس تاعنا خاطر ثورة المعاونه كي سكراب وين يخدم إلا يخدم ويحوز هيد الكورونا كي يسعى الحق يحبس ثياوي خاطر ثورة ذميك دنيا خاطر ثورة دولة استخاص محسوب المعلومة ياكي les statistiques هذه واعرة زعما تخدم الخدمة ياكي mais زعما ديال الوقت اشو كان كاين عين 8 سكوذ وين يكسعان ال dossier نس يوجد يبلا غورس الى قيت وخلص وندس وجار dossier هذه يرجعوا اسفكن الوقت اما يسوجد يعني قلاق الزمام ينس في الدفاع ديالنا باش كنا هيد الحقن يدري نس للاسف ما الفغي غادي الحقن وقف العواشر ايمي bon العواشر زكا خاصة الحقن من بعد l'essentiel إلا محسوب مثلا الدولة تعاونيثن والمعاونة كي دنيا اكني فويليا زعما الحال وزن تعاويض راه غينسني روحن ذا شو كان المعاونة ولو كان les commerçants لو كان les artisans كي داخل les associations نثني زمرن هذا المسند باش حادي بارد وكذا كوا تفزرت نسن تخلص ال forfait والزردار شحال يدز الشمن باش كل يوم ناس تستغرب ال forfait خاطر يوعر لو كان ساعة système عندها les statistiques الى déclaratif ثراك تشينيا même ذاكينيا كزما دينيا ثراك c'est général مليون يربح 10 مليون يون يربح مليون كنا سنة 3 مليون. ولا يدنا خاطر هو كما وكل النظام كاين système كاين يون تفزر تخلص يعني ال forfait وزرنا شحال يسشم وزرنا ولي يسشم على 20 30 مليون ال forfait نيت ولا دينا l'administration fiscale من زرع خاطر ال forfait ماشي كل تخلص كيف كل يوم خدم ال forfait نس شحال mais كذا كيحارف ان يكون ولا شوي زران يعني الدولة زرا شحال يتسشم لي منسن ولا شو زران وكذا عنده ولا شتاكوز نص ساعة يعدى غف نوفا مازال قبل نغار غرفين عندنا مسبود هنا في القانون كاع وكذاك استخدام يخدموا كحيش تزمرت يعني قطاع الصحة الدوار كان الا كانت بعض دينيط خصنا دينيغ بلي غير ثاني الاشرار العقلي ونتصرحش عن التغرنغ يعني التهرب يعطيك الصحة ثقافة la déclaration ثقافة هذا هو المشكل ذا مقران. ولكن ايضا خصوصا المؤسسات اللي الضبط الاحصائي اللي الكواليس، الضبط الاحصائيات، لان الاحصائيات مرات. الى l'ONS، بصح l'ONS يخدم في كذيك الساعة الكواغط وكذيك الساعة الزمام، يعني المرارة هذه يخدم الحسابات، les statistiques سايلي قلنا برا. دق في الغرناشه، دق في الغرناشه. تيكباني تيمقرانين ماس خفاش حرفيين مزيانين كذا كي ندير كان ثاني فان در معاونا 3 مليون يكول كور افتوزي 3 وقول معنا 9 مليون سيما، يعني غادي يعدي عكويرنا كي كثيرين اما ديال البنكات نتمورت ناط ومشي راضن يصور كي غير سيما ولا نسن وكذا هني وخلال لن تكون تيمقرانين دوره حبست، خاطر خدام خدمنا راه، خاطر واش تاوي تسيوض، خاطر واش يسوفار يسوس راه خدمت، خاطر الا عندها تيكوبانيين ينطيث خدامين ينطيث كورونا فيروس حبسنت الدولة. شو تخدم؟ يعني المعاونه تم زروت سوخر نسن الى عظيم، يعني ذا وخر ماشي توكسا تفزرتو تخلي سنارا رنو ارسايكي سلوانتي يودا يفكا، يعني يفكا لامر البنكات نتمورتنا ولكن اثن تعاونن دقر طالن، اخاطر تاكوباني تيقبضون وتزميرار، يعني غتعرف ديما سيمانيس اتوح البنكي ولكن صدار في صورديا. سلوانتي يودا يفكا لامر البنكات ولكن السلسلة كلا فيك هكا مس خفاش. ثورا ثيكوبوناكي ثيمقراني خدم déclaration، خدم les bilans كل شهر، خدم les déclarations TVA. اسمي غادي يحضر البلاياكي ثيكوبوناكي حبست وخدمت راه يبرد لا كنزرع العادات من كل شهر ثيكوبوناي خدمت les déclarations ما ديال تاكارو سكواس. خدم ال bilan. خدم ال bilan سن سعان هو يخدم déclaration forfait ويخدم déclaration réelle. ال bilan يتفاند هذا شو قلاق خرصن الخرص. تفزار في الدورة. تفزار ولا الراي تدما سام زوارو ذي فيفري، خاطر ذي مارس ني الا قاد خدم déclaration الدولة سوخراس الشهر ماي، ما شهر ماي. لا سوس في دانا تاكارا juillet. يعني يطمع الناس الكورونا بالك mois de mai juin هذيك قلاغ juillet، ان شاء الله هذه تواكس قوسنا كي تدون الا دو اخر النظام لا ريوكس وادمن ذين يعني خاطر متخلص ترى ذي السواعثني المقار les pénalités، تخلص les pénalités. هذا نون اكرون تفزر امزون الخطيه. اماكن الخطيه، الخطية ثاني هنا توكست. توكست. مهما تكون محسوبة هنا السبعة يميو يديكلاريا راه ثاكوباني هنا ديكلاريا الا وين داغن ثيكبونا يكسعان les impôts 2019، خاطر 2019 خدمت ثيكبوناين يبض لوان خلصت وخلصت طارا. وخلص تارا ذاكي هذا الدولة خمسن un échéancier، صافي موزم هذه خلص. كل يوث اسخن من تسوعات. اسخن من الوقت وسعان تسوعات باش ينود خاطر في اكاد النار. وكنا تخنقنا. وسعنا la matière première وسعنا خدام نخدم نارا وتسكشمنا صوردي لو قلت ولا سنطو طلافا بالك les fournisseurs ولا سنطلافا البنكات وزمرت راه قبلت طلافا ثاقي ذا شنو الدولة السمحة سن يعني تفزارت وتخلص ترى كاكي اكن يكزمر كوباني تخلص استخدم هذه خدمين demande، هذه خدمة échéancier 12 شهر، 24 شهر. اما الميزان هذه خلص. هذه خلص. اذا كذا غنستخدم مزوروني ولا ذاك زرا الحسابات شحال هذه سخامي الدولة. ولا ذاك زرا خاطر الحسابات الا قادر لي un système كل شهر كل تسواعت نزمر انظر شو قلان التدريم. وذاكي الكلفة نتسقامو سنيا فيك سوثر وسلويتي وذا وكن اتي سداو العناية ونغرفها مزوارو وتكين دي سمات السنديكات اما دي مولانا الارزاق الناس، يعني تيلي تمليلي تاغنا وسان 16 17 وتيدي دون يعني تسقو ما يكين اردي كن تفاصيل اشحال يعني الخسارة يتخسرن تكوبانيين تمورنا دولا نغدولا الجملة السبا من الكورونا فيروس وسين عاتي ميرنا تبان حسابات نصيبنا. بص ذاك خذ نشتكيك جان يمي ولا تسويلات لا تسويتني هذا الخدمة المقال les commissions mais ذاك الحل قال الحلول قلان جان انا غلا فهم زوارو ادي جمع مثلا. الارزاق. الارزاق نغ تيجمويا نغ السنديكات. السنديكات وكن ادفكن كل احريش. اشحال كان كيزما درنا الراي ونكيني ذي السواع ثاقين الشدة. خاطر ثورا ثين غلافين كل ثان غلاف ساعة زعما يديني وهور نست ساعات المشاكل نست وقال يخدم من داخل زعما خدمن قابلنا يعني ال quotidien يعني قلنا كاكي يتوخدم مالا العومي يعدان غير الشغل عدان بعد السواعة تاكي نشدا الخدمن كنا كنت ولا دي غلاف تام زواروث الى قد اتيلي une commission permanente ماشي كان واش تاكي ماشي مثل الشدة يعني سينالين تسخموت ديما فوق الرون الغلاف مزوارو انه هني غيتبعن كل من بعد خمن داخل la commission خمن des cellules par secteur الصنعة sectorielles باش كاين كل la cellule تداوي les infos خاطر les statistiques l'ONS والساعة كل les statistiques كي باش تداوي المعلومة ثورة يزم الحال الكورونا كي تسبا يوكن انسعو الثقافة ونجمع المعلومات خاطر المسؤول نغوين يحكمن باش غادي يدم الراي الى قاس اتيليت l'information بلا l'information زعما دم الراي يقلاقن امين يعني يسدون ذكيض وذي الطرام وزرارا ديك ولاش la boussole لكن قال هكا ثاني وكذا حريشه مزوره فين عندنا معاونة كي حريش الارزاق يا حرفيين وكذلك ساعة حرفه تيمزيانين تيكوباين تيم قرانين لاريو كذا مستقام وين رافنس ندادو سلويتي ودا ايوا كنا نعاونن وسيان ان شاء الله وتعطي راه تكس شدا كاين الكورونا فيروس ودير في ربي فلا اطاناكي احريج ويسين فايد المسلاي القانون في مسلاي يسخون على فن يقبليت ودي وغال الفعل وسناكي وين يعني استحفيفر اف طبا يفرمليين لا كود يخدم من السبيطارات نا بحريش تزمرت سلجمله زرام شحال ولا وسنة كي عدان تيلت التعديات في خدام من السبيطارات الطبا يفرمليين وكذلك نهار les ambulances وكذلك خدم دينا وكذلك خدم ال laboratoire دي خدام ديال الادارة الاولى يعني دين مهالن السبيطارات كذا تعدى في اللسن في كي تورا الى ذكر القانون دوك خامونا على فن والراي والسلام روس الويتيوتا ارنس جهدنا اكثر الاختيار تسميشتا كان ومسبود انا ضيف التفاصيل اكثر وين اري يتعدي سومسلاي كان يعني ذا الرقمات اف طبيب افرملي وكذلك خدمة السبيطارات ازما سحك من سكالو سكواس ثلاث سكواس الحبس وين اري تعدين اري وثن الطبيب افرملي وكذلك خدمة السبيطارات ير ثلاث سكواسن اراشرا سكواسن الحبس وما الا وين كني يوثن افرملي الطبيب ني يموت زمرا سحكم الحبس طول العمر ايا غفين عنا تعديات اغف يخدامن السبيطارات وحيش تزمر وين كني تروحون هذه الصخرة ديال الملاكن الدولة ذك وين عنا السبيطارات يصروزون الحرج ال matériel اللي كنقارن اين كنز داخل السبيطارات اسحك من 300 مليون سنتيم اذا رنا غادي يخلص نتا اري غرمن لكني اكس خلط وكي يعني سومه مس بودهان هذا غادي كان التفاصيل دوكاين انا خاطر يعني الاختصاصي اللي كان قارن فين عندنا القانون العقوبات كي انا نشجهد اكثر ايوا سيان غرزات اينو ما سما اينو ما نسمى الجيش الابيض يعني وكذا كيخمم كحريش انت زمرت نيك خوفرندي تيم زورا اطاني كين كورا فيروس وكان اثنج ادخل من دراحه فام قرانت. نعم. يمكن زرا كلنا خاصة العوامين الكرة يكثر العنف خير الله دي ثمورث نوثى الاساتذة، نوثى المعلمين، نوثى الاطباء، نوثى الائمة، نوثى يعني ولا شو قبل الدراري مزانا يعني ولا شي من عندهم ثمطو نحقريت كذا التحرش منا وكل الحوايج هذو كل مرة نتعدى قانون العقوبات اللي هو الامر 66 156 على ما اعتقد، وعدلناه كم من مرة نمشي نتعدى ليس اميره ام كثقارد يكثر العنف خير الله، وخاصة في الجيش الأبيض اللي يسهر في الصحة النغ في الأمن النغ في كذا وليش يعني العاقل باش يروح مهما كانت الظروف مهما كانت الاسباب. باب نسي لازم هذا يصبر قليل، لازم نتعلم باللي الامور تتفرنت بالتي احسن، واللي شاس غويل واللي شاس القباح واللي شاس الخسائر واللي شا كذا تشيني ميران ولا زيادة في الاعتداءات في طبيب فرمليين والموظفين تاع الصحة بصفة عامة. والى جانب يذان كل الى نذلي في الحسن عمران ولا نرز نكسر نحطم املاك الدولة، لانه الاملاك تاع المستشفى هي في النهاية هي املاك الدولة، يعني مش ملكية خاصة تاع اي كان. والقرض نتيجة الاشياء نعدل قانون العقوبات 66 156 ونقاديس الاحكام تشد خير الله. أذرني في الشيء اللي أنتم ثلاث فلاس بارك الله فيك شك صنف الجرائم وذو كل جريمة تغرس كعقوبه. أذرني باللي يوذاني لان رزن الممتلكات المستشفيات، سمعتني طبيبا مثلا، الطاولة، الكرسيين، الطوابل، اي شيء اي ممتلك، اي شيء موجود داخل المستشفى وبمنسة يرز يتعرض اولا لعقوبة من 2 إلى 10 سنين. هذه ربما التذكير شاشة وهذه يعوض ما تقرزا وهذا تقييم عوض من لغة تقييم من القاضي ولا يقيم كم من تعويض، الى جانب حرمان هذا الانسان من ربما من حقوق مدنية وغيرها كعقوبه، يعني عقوبه تكميليه وليس اساسية. زائد كذلك يذني لان تحراضن، يذن تحراشن، يذني لان يدي وكذلك يدي من داك. ايوا تشعل باش هذه الفساد داخل المستشفى، هذه عدم الاستقرار، هذه كذا، يذن غرسن العقوبات اخرى اشد من العقوبات الاختيات تاتي لي حتى في الحقيقة المشرع ودي يحددها، ولكن هنا يشدد معناها السلطة التقديريه هذه تشديدها وشينيتي القاضي انت غادي يقيم القاضي غادي يروح حتى بالك اكثر 20 سنة، خاطر الحد مزان الحد مقران يحدثيه المشرع ينا باللي من سنة الى 3 سنين فيما يخص الناس اللي اذا الا تهجم في السوثلايث برك طيح القدر شات من القذف كذا، اذا غير سكواس غلا 3 سنين. واذا الا تسبب الجرح مثلا ولا تعطل عن العمل مثلا، يعني تسبوا لهم هكذا وفنتن وكذا وكذا كذا. اذن يمكن يشك غرسن سي 3 على 10 العوام زائد الغرامة فعلا تقار سي 30 300 يعني 300 مليون، يعني 3 ملايين دينار، 3 ملايين دينار ثياب الغرامة. والمؤبد يعني السجن المؤبد لمدى الحياة يذن لان تعتدان في طبيب في فرملي في اي عون صحة، غادي يمثل نتيجة الاعمال تاع العنف وتاع الاعتداء، وهذه مثويني يلزم العقوبة المدى العمر كل عمر كل. فتلاحظ باللي كاين تصنيف في العقوبات المرتكبة الى ترتكبين اذا اصحاب العنف وكذا، ولا نصبر تهجمنا مين وكذا، ما باب ما يموتها صغر حد نغي مرض حد الا ربي سبحانه عز وجل، باب بالتي هي احسن، ويحاول هذه حل المشاكل العقل ماشي سغيل. فقراك يعني هذه نظن تقليل الردع، ربما انت تقليل الردع ذي الصفوف نيذان الا التقوى لا ربي ولا العبد ولا القانون. القانون في النهاية في الحقيقة القانون واحد اللي كفوش او اللي كفوشه، لازم الوازع الديني، لازم الضمير، لازم كذا وليش غير. ويوحل الاختيات اسمحي كان مسبودهان ارنت تدفع دي سنة خمس شرا دي برواقيه ديال الولاية المديه ودي بليده، يعني حكمنا غف سين يون دي المديه دي برواقيه يون دي الوليدة حكمن في لاسنس الحبس، وعلى حساب القانون كجديد دورتك يعدل. لا ما تنجمش تطبق القانون غير يومين برك سيمتر قلت تنجمش تطبقنا في الماضي. يعني القانون لا يسري باثر ضران سماني كي قاعدين يعني تعديات دياليه نحضر تناين كاينه بوين نيمير كان وساعدت. لا فوري هي نعم طبق القانون لازم يطبق فوري ولا يطبقش من قبل. ونعم لابد ميس عمي لازم الصرامه ولازم الردع، خاطر الفوضى والتحليشه، الفوضى ما تاويش البعيد الفوضى. نقد مسألة فلوس يعني لان ذي القانون ثورة ما كيتمسألة لنا في التعدية ما سي كذا. لا انت لا وكيد الفاتورة خاطر ثورة les réseaux sociaux كاين لا وكيك تروحون تخدم يعني التصوير نزاخ السبيطارات نتمور ومن بعد يوكنا السيمسن الطباء الفاميليين وكان. نعم. خدمنا راه الخدمة نسن سي، لكن تونتنا les réseaux sociaux، فيسبوك، تويتر، وايض وكذا هاتي وكذا كيستهزئين الاثنين باش كاين نقصن ديال القيمة نسن. نعم، شوف، اذا غرسن القانون، نعدل نسرقد القانون ذا جديد، العنوان نس معاقبة خطب الكراهية ونشر المعلومات المغلوطة ونلحق الضرر الى الامن القومي ولا الامن الوطني. هي غرس القانون، ولكن القانون العقوبة انت القانون العام، وهذا غادر تق القوانين خاصة قوانين قطاعيه، يعني مثلا قوانين تخص مثلا الجانب تاع الاعلام، قوانين تخص الجانب الائمه، ونقال قانون الا تعاقب الائمة بعقوبة شديدة. كذلك نقال على قانون الطفل مثلا يحمي الطفل، ونقال العقوبات شديده. قال القانون حماية المراة من كل الاشكال تاع العنف والتحرش وما الى ذلك. ولكن هذه قيمة القانون العقوبات نتا القواعد العامة غادي لا كل شيء نلاقيش شيء ذي القانون الخاص ان نرجع نولا القانون العام. نعم، قراك لازم ان نروح على الردع والعصا لمن عصا مع الاسف الشديد. خاطر ديال القانون كي لا قانون ذا حريش الارزاق دوار غرس كلمس كمال خفاش زيادة في كان يعني في القانون كي غيسحبيفرن غاف خدام السبيطار الطبيب ذا في المريض وكان نظن يعني وكان يخدم بلا ما ولا يتعدى فلاس ولا يعني الطمانه نسن سوري نسن 100% ما تورط يعني ماشي 180% من بعد la mutualité ويا توران يعني الدولة راه ديرون سو كذا كي ايوا كان يعني 8 سنة تسيري 100% وكذا كي تخدم لك وكذا ثالث كي وكذا كي قلنا دي سبيطارات لي فرمليين هذا الطباء اللي خدام النظام. في زيادة في l'assurance. في l'assurance لا يتساعدك ويخدم. l'assurance vie في الحياة خاطر كنزرع تزور هذيك سي خاصنا تجميل الطباء وكذا يخدم يقدشن يوكن يتقافل كلاس الطناقيه يوكن حبيبنا في الصحة يمزدا غير كل تمورث. لابد القرار يخدم الحكومة ذين لهاني وكن ثنبوط تيفي وكن خمنا خاطر استهلن اكثر خاطر يونات قافل اماكن ذي القرا يروح هذه قافل بلا السلاح يسعى نيكلاند دي ثيرني ثامزور ثامزور مر نسن. ذا نشتاقي الى طمانا نسن. ان شاء الله هاثني نجو ربي، هذه نجو ربي كل المؤمنين ولا ذي مزدا اشو كانوا ني اقلان مقلنا انه نكس وجهنا كل المرضى يزمر الحال الى ال risque الى الخطر يوكن زعما حال. هذا ما كيتسقسا خاطر بعد وكي كان عندنا القانون مثلا كما سبودها كان عندنا الارزاق نسات سوردينا كي يعني سوانتي ودا يفكا راه يوكني ادلهوني سن 100 ديال 100 والدولة اردي هنا خاطر كشتي كسنا تمثلت كي خيري يخدم نظام بين يوني فغ يسعى يعني الطمانه دي 80 ديال 100 وين يبغى يعني دي 100 ديال 100 دير له وكذلك ساعة les mutuelles اللي زياده بصح كانت كيما الا قلنا عندنا الطب يتبنى كذا خدم السبيطارات الدولة راس ضمن 20 ديال 100 وكان دوغان فرنسا 100% ديال الطمانه. c'est une exception خدمت الدولة ولكن وكذا كي خدم الكحريش كاين الصحة الدولة باش كني ت compenser ت récompenser تحفز خاطر نزرع ماشي لقاس نفهم باللي ذين قلان خاطر c'est une motivation même ذي الخدمة ما يليون يتسكد افود يخدم ثيك بوناي تعاونت نغ الدولة زعما تعاون نشتاقي زعما دينيا اكو قاعد يخدم الكحل كاين الصحة استهلني وكن الدولة تما غارو صندوق الساعة خاصو الساعة تدريم ادرض تدريم وكن. والقانون كي تورط يعني غادي يبدلوا الامور ولا قلنا انا حريش نطمانه لا كودو حريش نطمانه العام هكا. ذي هنا خاطر ثورا الطمانه ما تضمن ضيون. الا وين يعني حريش تدريمت وتدريمت يتسكد سي الخزينة الدولة، والخزينه الدولة سيارزه تتخدم المقالي chapitre وين يعني اغرام وين يعني الطمانه يخدمن يخدمن كحريش الصحة. مس موسى بودان المسألة في القانون شو اللي قال اختيار العقوبات في لا غني الى يون وحريش النظام ديال القانون كي يقارض ماشي الطبيب ناض في ماشي يروح لدي يشتكي يعني يسعى يقنقارن الوصية ينس la tutelle نتا يروح يون دي تعدي في السبيطار نا في الطبيب داخل السبيطار، ماشي الطبيب اللي ناض فرمي نا وين يتنا l'ambulance، ماشي نتا يروح لنا ارسخ من الشرا اللي صارت شكاية لا القانون كي يسفهمد ذا اري يروحون ذي يشتكي. زيك قبل ان نعدل القانون الى ذا طبيب نيغ الامام نيغ المتضرر ولا نعتدى فلاس يلزم انت غادي يروح كضحيه، انت غادي نصبني منس كطرف مدني وغادي يطلب التعويضات وغادي يطلب اميره لا اميره الجهة مثلا سبيطار نيغ يعني صحة ولا dispensaire فعلا كما سميتها الجهة الوصية على الطبيب او على الممرض او على الا انت تشرف فلاس تسير المسار نتاع الوظيفي والمالي وغيره وغيره، انت غادي نصبن فلاس، انت غادي يشكان، وانت غادي يتبع القضية ديال حقيس، انت غادي يديون الحق. نعم فقط ادرني حاجة الامرايا بلي دغا نسعى نشد العقوبات في وذان اللي تعتدن في طبيب في فرمليين في وذان وكذا، لما يسمى بالاطقم الطبية بصفة عامة، سواء اطباء او غيرهم او مساعدين او فرامله او موظفين أو معناها مش فقط باش نحماني هنين، حتى مريض ثاني يلزم مريض انا ويولاني نموت ثاني ميتن اذا نموت لازم نحفظ الكرامة نسني خي ماكش نتصور ماكش نتسرق في يعني الميت غرس الكرامة ماشي، ومريض ثاني لازم نصرف في الحماية الناس وليش نتقل المشاكل. تصور باب الناس غرس مريض في حاله يورث لها وضروح نتق في نحس الناس ونتشوش في الناس وكذا، معناها غاثنا غيل، معناها غاثنا غيل. اذا الحماية اللي يثلاث في قانون العقوبات المعدل اللي هو الامر 66 156 صدر سنة 1966 غنقل حماية عامة للمرضى وللمتوفين ولرجال السلك الطبي بصفة عامة، سواء كانوا أطباء أو ممرضين أو موظفين أو غيرهم، كل من يعمل في القطاع الصحي. بالمناسبة أستاذ، الحماية القانونية للموظفين موجودة كذلك في القانون، في قانون العقوبات. أي موظف، هو الطبيب والممرض وكذا موظفين، لكن يراعى المشرع باللي الحماية تاعها تقليل وليش غرشة الفعالية، وذينيش نلقى التعديله في القانون باش نشدد سواء لحماية الاطباء او لحماية النساء او لحماية الاطفال، او عادة الفئة يعني تقاس قوانين خاصة شوية لاسباب كثيرة. مثلا المراة لانها يقال حسب ما يقال بانها يعني قارن باللي قليل تضعيف، الطفل قارن باللي ضعيف وكذا، ولذلك لازم الحماية اكثر من الاخرين يعني. واحنا نتمنى خلونا كويس حين كان خاطر سلمتي ولا مسعب ماشي تبول ميد مسلاي سولاتي سالني ناد باللي وكذا كيصرحوا تصروزون الزاخن سبيطار تخدم من تعدي تخدم من شوال ليلة يناد باللي ماشي نثني وثني طيد مسبود هان لا وكذا ثني تعبير الزفير وكان ديك من داين تيمس وكان تفكر اوضم الشمس ديال الجزائر باللي كثنو دلها سي بزاف ودلها سي موضانينس ودلها يعني سوامي كانت قابل تسوى ذاك نيوة الحال وكذا كاين المقصود نسن داين النظام سنقولن لما نتمور تافيا الى ان في الطباغ يفرمي وكذا يخدم السبيطار خاطر نهني ايدي مزوره ودني داغن اكس حدا ستروحين نسن خاطر زرام باللي كسكواس مي كبدا تورا الكوفيد 19 ثورة لا نطس. أطاس وروحنا راسي خام نسن نسلسون ديك السنسويين دي سبيطارات يوكني ذوين يوكني تسلكن تروحين مدن ونيثني وصروحون توشولي نسن افياكي رقص النار ازال ولا وكذا كي يصروحون ذا الصح الى خص دي سبيطارات تمورت نعرف تزمر تستيما دي سنعرف زو سلوات يدو ان باللي كي لا خص دي سبيطارات تمورتنا بصح دي سواء تحرشا وني شفات تاكي الى كل يوم ادي زور العقل كل معقول يوكل ما يروح على السبيطار ما لو كاين راه بعيد الشر ما ساعة يموت والناس تفكي راه خاطر لان الكواغطي الا كان خدمان الا الا وين قلنا سوفري القانوني وكنا دي سوفا يون الميت سي سبيطار ايوا كان داغني باش تشمض غير ساموضين الا وين تشمض ساموضين ديال القانون كذا غن لاني مو كان زخن سبيطارات اما بودهان وتسعيدار الحق تشمض وصل محسنة ما كان محسنة بالنسبة ليش ارواح بركو لا غير المختصين كتعدى غير الاماكن يدين مثلا la morgue وين ندفن ماشي دفن تحت السرسان الميتة ثاني كلش رواح بركو عده فنشين كمواطنين لازم ان نخمم في الامور باللي راهي لمصلحتنا غادي لمصلحة المجتمع وايضا للسمعه باش نحافظ في سمعه تمورثنا وتراعش غادي الجناس باللي فوضويين وباللي تاع عنف وتاع كذا وتاع كذا ما تجيش. هنا بلد مسلم نشين المؤمنين عين الله ونتامن الشيء اللي كتب رب العالمين ما غير مريض اللي غير ميتي يعني نتبع برك الاجراءات وطبيبنا عوض بدل ما نتحيى وسنلف وسنين يكثر بارك الله فيكم ويعطيكم الصحة وكذا نروح نتشاذ ونتلق ونتقذ اني غنتشاذ المعلمين اني غنتشاذ الثروان اني غنتشاذ كذا الائمة يعني ما ولديش هذا غادي قرات الوقت هات دقيقة ودقيقة ونص مس خفاش في لارويا كاين تمسانا كل الارزاق امشي خاطر باك دقيقة كاع لينا تورا ثاني عدى الوقت ميدنا خاطر القدر ونمول تود كرواسونس ميدي كان مثلا داو ولاش يعني 3.7 وقيله داو ولاش هكا مغلط غارة امشي ارث كرت ذا تموتنا غير ارزات ان شاء الله ما تعدي كورونا فيروس هكا ثورا استوزل كان مس خفاش الا كاكيان ال plan d'action اللي فكا كاكيان الحكومة اللي فكا رئيس الجمهورية ال plan d'action قال قضية ال plan قد تفعل وكذا يمسناون باش كني ذوك النار ما يلي خاطر الا قضية اللي فعايليس قلنا باش خاطر باش كني ادر في ديمانيس باش باش نفا سي شدا نفا سي la zone rouge الا قاتلي une diversification économique الا قادي لي اكو حريشن اما الصنعة اما الفلاح ثم ذين يعنان les mines اما ذين يعنان ثماريث ولا الحرفات الكل حريشنا كي لاقدو كاكي غادي يكرن باش كان انت في حريشه كي الغاز البترول خاطر الغاز البترول يعني يسكشام تزيك 70 مليار كسكواس لي دولارا ثورا بالك الشمالة 20 مليار دولار اكثر من 70% ينصروح كسكشام نوفا ما سخفاش جا خاطر رزق الجمعة ان شاء الله هذا العيد ثام قران تاع بركة الربحوض وامسلاي زايرين سوزل كان خاطر في النوبة دينا كي زايرين وندينا صحة لهذا هناك كنت لام نتمنى عند الفاسي شداياكي وثمورثنا ثلاثة مساينس الى اتخدمن وكاد اقلاقا اتخدمن سقول خاطر ثمورث حوايج الراويس كل حريش الى قد يرفد مانيس خاطر سي حريش ناكي ثمورث الساعة الخير الساعة يركازن زمان حوايج ولا تيخدم يركازن كي الى قاذلين هنا غادي يفدن هذا وكاد ونزمير انا وكاد يقعيان جنا مكان وكاد زمر اول تقرا مس بودان. نعم الحقيقة نعم. يعني وكان من العيلة نعم. كان خطر في كفنوبه صحيح تبارك الله فيك. نشي الوضع عندنا يدان كل سن باللي الوضع يصعب خير لا خير لا، ولكن بالارادة التكافل والتعاون والتنسيق اذا جارن كل نساء ورجال شيوخ وكهول وصغار وما الى ذلك وكل وان معاون ان شاء الله باش نرك سي الهم ديس. والحمد لله يعني المجلس الوزراء قاعد تسمين لا بعد يناقش الخطة الانعاش الاقتصادي ويناقش كذلك المقترحات المقترحات اللي نسيد الجلسات الوطنية اللي جهة وزارة المالية، واقترح يعني اجراءات عملية ومنها الاجراءات اللي تكلمنا عليها. يبقى الان نمشي نقوس عرفه نتضرع يا رب العالمين ان شاء الله هذه يرفض لنا البلاء. وبالمناسبة العيد مقرن ان شاء الله هذه ربي ذا مبارك ذا مسعود في يوذان وكل، وصحة عيدكم وكل عيد وانتم بخير ان شاء الله جميعا. بارك الله يعطيك الصحة مس بودان، يعطيك الصحة مس خفاش. ازكى العيد هي ثمقران تكون العيد تسعة مربوح اكل مثلا وند مثلا كل وادي سوالين ان شاء الله ربي غاديك سلا غطانا وريت تعطينا انواع نعيش اخر باك مثلا خير نزكني وكذا يزرون الصغار كنت سميتها بذيك قد تحذر ممنون تقدر هني تقارن الطباء، اما الطباء دي سبيطارات نا الطباء المال بعدا زكا خاطر الدولة بلاد يعني في المنداد ان تمزري وتاكي تحذر كيما نون ان شاء الله غير خير كان يلين تنمية تربعة تكنيك استوديو ويسين تلفزيون الجزائر عندنا نخدم نوفا بوساكي تنمية العن يا رشد راس كليبنا بوساكي تنمية عبد القادر نيها ايدي سوفاني نوفا بوساكي جاكم ديالنا.